مہربانی۔ جذبے جواں ہن جنون اچ ودے ہیں، محبت دے قاعدے قانون اچ ودے ہیں۔ کوئی خوف کائنی کہیں ازبک دا، علی دے مرید ہیں سکون اچ ودے ہیں۔ ظالم کیتے بارود ہے، لفظیں دے بم چاتی وداں۔ ظالم کیتے بارود ہے، لفظیں دے بم چاتی وداں۔ میں ڈھیر غم چاتی وداں، حق دے علم چاتی وداں۔ کوڑ مارݨ دی اتھاں توں وی قسم چاتی ودیں، سچ الاوݨ دی اتھاں میں وی قسم چاتی وداں۔ بڑی مہربانی۔ سچ الاوݨ دی اتھاں میں وی قسم چاتی وداں۔ جاڳداں جاڳ جاڳ کھنداں، میں غم دے دریا کوں جھاڳ کھنداں۔ فقط ضمیریں دا فرق ہے، عشرت او سود کھندے، میں ساڳ کھنداں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سلامت رہو سئیں۔ میں جاڳداں جاڳ جاڳ کھنداں، میں جاڳداں جاڳ جاڳ کھنداں، میں غم دے دریا کوں جھاڳ کھنداں۔ فقط ضمیریں دا فرق ہے عشرت، او سود کھندے، میں ساڳ کھنداں۔ رعایا تے نہیں رعایت، رعیت نہیں تھیوݨا۔ جیندے ہیں ہݨ الاوݨے، میت نہیں تھیوݨا۔ رعایا تے نہیں رعایت، رعیت نہیں تھیوݨا۔ جیندے ہیں ہݨ الاوݨے، میت نہیں تھیوݨا۔ مزدور تے کسان دے دشمن کوں آکھ ݙیو، کہیں بے ضمیر شخص دی بیعت نہیں تھیوݨا۔ بڑی مہربانی سرکار۔ وت تیݙی مخلوق کوں نفرت دا بٹ کھادی ویندے۔ وت تیݙی مخلوق کوں نفرت the but کھادی ویندے۔ ہیݨیں جہن مجبوریاں ݙاڈھیں کوں ہٹھ کھادی ویندے۔ وت بکھے بھیݙیں کوں اتھ نہریں دا کٹھ کھادی ویندے۔ وت بکھے بھیݙیں کوں اتھ نہریں دا کٹھ کھادی ویندے۔ وت صلاح الدین ایوبی کوں پٹھ کھادی ویندے۔ مظلوم جی سڳدے نہیں، شب خون دی زد اچ ہیسے۔ ہک دفعہ موسیٰ کوں پٹھ فرعون دی زد اچ ہیسے۔ ہک دفعہ موسیٰ کوں پٹھ فرعون دی زد۔ میں فقر ہاں فکر فقیر ہاں، میں محبتیں دا اسیر ہاں۔ میں فقر ہاں فکر فقیر ہاں، میں محبتیں دا اسیر ہاں، میں محبتیں دا اسیر ہاں۔ میں خلوص دا، میں خلوص دا، میں ہاں خاص دا۔ میں خلوص دا، میں ہاں خاص دا، میݙے ہتھ کتاب توں تاس دا، توں شکار حرص و ہوس دا، تیکوں شوق زر تے لباس دا، میں پراݨی تھڳڑی دی لیر ہاں، میں فقر ہاں فکر فقیر ہاں۔ مہربانی، ذرا جاڳݨ دا ثبوت تے ݙیو۔ میں خلوص دا، میں ہاں خاص دا، میݙے ہتھ کتاب توں تاس دا، توں شکار حرص و ہوس دا، تیکوں شوق زر تے لباس دا، میں پراݨی تھڳڑی دی لیر ہاں، میں فقر ہاں فکر فقیر ہاں، میں محبتیں دا اسیر ہاں۔ شعر سݨسو سرکار۔ میݙا خیال خواب ہے خال سی، میݙا ذہن صرف ہے سال سی۔ میݙا خیال خواب ہے خال سی، میݙا ذہن صرف ہے سال سی، میں اصل اصیل توں آلسی، میں وکیا نمھی توں ہے لالچی، توں قہر دی زہر میں کھیر ہاں، میں فقر ہاں فکر فقیر ہاں، میں محبتیں دا اسیر ہاں، میں محبتیں دا اسیر ہاں۔ سرکار، میں غریب دا، توں غرور دا، توں رتا انگارہ تنور دا، نجات فتنہ فتور دا، میں شریف دا، میں شعور دا، میں دلیں تے حب دی لکیر ہاں، میں فقر ہاں فکر فقیر ہاں، میں محبتیں دا اسیر ہاں۔ تے سرکار شعر سݨسو، تیکوں شوق زر تے، تیکوں شوق، تیکوں شوق، شعر بھل ڳئے سرکار، ہک ٻیا بند، اڳوں سݨو، اڳوں سݨو، ہک بند دی خیر ہے کہ میں سوال ہاں، میں جواب ہاں، میں کہیں یتیم دا خواب ہاں، میکوں پڑھ میں غم دی کتاب ہاں، میں خطیب ہاں، میں خطاب ہاں، میں سرائیکیاں دا سفیر ہاں، میں فقر ہاں، فکر فقیر ہاں، میں محبتیں دا اسیر ہاں، میں محبتیں دا اسیر ہاں۔ تے سرکار مقطع سماعت فرمیسو، میں امن پسند ہاں، امام نہیں۔ میں امن پسند ہاں، امام نہیں۔ میں صبح دا تارا ہاں، شام نہیں۔ میݙا بے وزن کوئی کلام نہیں۔ میں کہیں عشرتیں دا غلام نہیں۔ میں امر ہاں، دل دا امیر ہاں۔ میں فقر ہاں، فکر فقیر ہاں۔ میں محبتیں دا اسیر ہاں، میں محبتیں دا اسیر ہاں۔ سرکار ٻچہ ہک فرمائش کر ڳئے اور میں تے آہداں میں تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ 20 سال توݨی جھر جنگلیں وچ تیݙے مال چریندا رہ ڳیا ہے، توڑے اپݨے چیکدے رہ ڳئے نس، تیݙے ٻال رہیندا رہ ڳیا ہے۔ ادھ رات توݨی جݙاں ٻڈھڑا پیو تیݙے پیر گھٹیندا رہ ڳیا ہے۔ ارمان تھیندے انسان ہسے ہوں پیو دے پتر دی جاہ کائنی، تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ سرکار سر چٹا ہے ستھ کالے ہن گھر تیݙے دے تھاں دھو دھو کے۔ سر چٹا ہے ستھ کالے ہن گھر تیݙے دے تھاں دھو دھو کے۔ تیݙی بچت پروتھ تے ݙینہہ گزریس، بھاویں کھل کھل کے، بھاویں رو رو کے۔ تیݙے ٻالیں کوں ٻیٹھی لیندی ہے او اڄ وی میندیاں لو لو کے۔ ہوندے سر دا بوچھݨ لیراں ہے، جئیں منگی کوئی تنخواہ کائنی، تیکوں بخت جو ہے پرواہ کائنی۔ مجبور جو ہیں ٻیا راہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ تیݙے گھر دی سرت سنبھالی ہے، تھی اولے گھولے گھمدی ہے، تیݙے ٻال سنبھال پلنگے تے خود بھوئیں دی کنڈ تے سمدی ہے۔ توڑے اپݨا ہکو پتر ہسی، تیݙے ستے پتر کوں چمدی ہے۔ ہوں نمک حلال دا حق کھا ڳئی، کیا تیݙے کاݨ گناہ کائنی؟ تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ بڑی مہربانی جی، بڑی مہربانی۔ تیݙے گھر دی سرت سنبھالی ہے، تھی اولے گھولے گھمدی ہے۔ تیݙے ٻال سنبھال پلنگیں تے خود بھوئیں دی کنڈ تے سمدی ہے۔ توڑے اپݨا ہکو پتر ہسی، تیݙے ستے پتر کوں چمدی ہے۔ ہوں نمک حلال دا حق کھا ڳئی، کیا تیݙے کاݨ گناہ کائنی؟ تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو ہیں ٻیا راہ کائنی۔ سرکار جیڑھی سجھ ابھرے توں ٻہوں پہلے تیݙیاں آن ٻہاریاں ݙیندی ہے۔ جیڑھی سجھ ابھرے توں ٻہوں پہلے تیݙیاں آن ٻہاریاں ݙیندی ہے۔ گھر کلہے ٻال سنبھال کرائیں تیݙے ٻالیں کوں ان چیندی ہے۔ خود میلی کچ گزریندی ہے، تیݙے پتر کوں دھو پولیندی ہے۔ کجھ غیرت کر، ایکوں پنشن ݙے، ایکوں کم گزران دا ساہ کائنی، تیکوں بخت جو ہے پرواہ کائنی، مجبور جو۔